نه نه. نيٽ تي موڪلجو. ها نيٽ تي موڪلينداسين نه. هل ٺيڪ ٺيڪ ڀر اسان ڏني کو. نه دا. ها ايڏي آئو نه. ڇان تي کڻو جا وچ تي. ڇان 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 ٻج به کڻ جاوي نه تا. ته پوء توهان هيڏانهن ٿيو مان هيڏانهن ٿيان. جيڏانهن توهان چئو اسان اتان ٿيندا. ها بس هتي ويجهو ويهو نه اس ۾ ڇو ويهو. هتي هتي ويهو جتي ويهو. هي آهي بصر. بصر جو ٻج آهي. ۽ پريان جيڪي ڏٺا هئاسين اهو به بصر جو آهي. مرچن جو به ائين ٿيندو آهي نه؟ ها مرچ ڪاهل آهن ٻج آهي ڪاهل. ڪاهل آهي. ها. اهو به ائين ئي پهريان ڪندا آهن. ها اهو به معنيٰ ڪڻ هوندي آهي ڇٽيندا آهيون. ها ۽ ان جو ساريون به ائين ٿينديون آهن. سارين جي به معنيٰ پهريان ڪڻ ڇٽيندا آهن ساڳيو ئي حساب آهي. ساڳيو ئي حساب آهي پوء وري رنڀو وڃي ٿيندو آهي. هي گهڻن ڏينهن جو آهن؟ هن کي تقريبن 8-10 ڏينهن ٿيا. 8-10 ڏينهن. هن کي گهڻا دفعا پاڻي ڏنو اٿو ڏيندا آهيو؟ هاڻي معنيٰ چوٿين ڏينهن پنجين ڏينهن پاڻي ڏيونس ٿا. ها. باقي ڇنڊڪار ڏيندا آهيون ڏاڍي. اڇا گرميون گهڻيون آهن تڏهن. ها. پوء پاڻي ڪيترو ڏيون؟ هي معنيٰ اڌ ٻڏي وينديون آهن. نه ايترو پاڻي ڏيندا آهيون معنيٰ جيڪو صرف معنيٰ ڪلاڪ کن ۾ ڪلاڪ کن ۾ پاڻي سڪي وڃي معنيٰ گهڻو نه. گهڻو نه ٿورو ٿورو پاڻي. هاڻي هي ڪيتري وڏي ٿيندي جو هن کي هن ۾ رونبي ۾ کڻي ويندوس؟ اندازي ۾ هيترو ٿيندو آهي. ها ان ۾ اڃا گهڻا ڏينهن لڳندا پوء؟ مهينو ادا لڳي ٿو. اڃا مهينو لڳندو؟ نه ٽوٽل مهينو لڳي ٿو. پوء مهيني ۾ 5 ڏيهاڙا ڪيڏي مهل اڳ ۾ به لڳي وڌيڪ لڳي ٿا وڃن. ها تقريبن مهيني کان پوء توهان اهي هتان ڪڍي وڃي فيلڊ ۾ هڻوس. اڇا ۽ هي جيڏي مهل توهان ان ۾ وجهي ڇڏيا زمين ۾ جتي پوکڻا آهن اصل ۾ پوء انهي کي پچڻ ۾ اڃا گهڻو وقت لڳي معنيٰ بصر ٺهڻ ۾ 3 مهينا. 3 مهينا هڪڙو مهينو هي تقريبن. ستين ۾ معنيٰ اسان ڪاهيندا آهيون. ها. معنيٰ ڏهيون ختم ٿيندو يارهين جي پهرين کان وٺي پوء شروع ٿي ويندا آهيون. اڇا. ڪي ته وري ڏهين جي معنيٰ پنجويهه کان به ٿي سگهي. ها. ٻه ڏيهاڙا هيڏي جا هيڏا پوء شروع ٿي ويندا آهن. صحيح. صحيح صحيح. مهرباني.